جتي سخت سردي سوشل ميڊيا تي ٽرينڊ بڻيل هجي، جتي ماڪ ڏينهن جو هڪ وڳي تائين وسندي رهي، جتي اتر جون ٿڌيون هوائون گهر کان ٻاهر نڪرڻ نه ڏين، اهڙي منظر ۾ دنيا جي تختي جي هڪ حر جماعت نالي انسان آباد آهن، جيڪي پنهنجي محبوب جي هڪ جهلڪ پسڻ لاء ٻچا توڙي ٻڍا کلي آسمان هيٺيان ويهي سڄي رات الله تعاليٰ جو ذڪر ۽ حبيب ڪريم تي درود پاڪ پڙهندي پڙهندي پنهنجي نظر کي عيد پسڻ لاء بيتاب انتظار هوندا آهن. هن عشق جي ڪاپي اڄ تائين دنيا جو ڪو به عاشق ناهي ڪري سگهيو. اگهاڙي پيرين ڳچيء ۾ ڳارو بس هڪ ئي نعرو، ڀيڄ پاڳارا. در تي دلبر حرا هزارين در تي دلبر ڊوٽي ڏين ٿا ڏس چوڌار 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 پاڳاري جي در تي جيڪو پاڳاري جي در تي جيڪو ايندو اڏجي ويندو يار ايندو اڏجي ويندو يار پاڳاري جي در تي جيڪو پاڳاري جي. پيرن جو پڳدار به هي آ پيرن جو پڳدار به هي آ سڀني جو.